نویں نویں ولاگر آ کے ساکوں ڳالھیں کرن، اے تے چنڳی کائنی ڳالھ۔ تے ہیں وجہ کنے حالی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے وکیل منڈا۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا، چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر کے بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ بھلݨا بالکل وی نہیں۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ چاسے چاؤ۔ احمد کتھے ہے؟ میں حال نہ۔ تے ویور، اڄ میں تھوڑے اساں ہک ولاگ بݨاؤں چا، بھراواں دوستاں نال گپ شپ کروں چا۔ تے گرمی ٻہوں زیادہ ہے، جیڑھی شدت نال گرمی ایں ٹائم ہے پئی نا، ہݨ میرے کنے پچھو تے گرمی ساکوں ٻاہروں نہیں نکلݨ ݙیندی۔ ولا وی کم وغیرہ نکل آندن گھر دے، پاݨی، سبزی، ہر ہک شے دے مطلب کم کار نکل آندن۔ تے ہیں وجہ کنے ولا وی اساں کہ اپݨے دوستاں بھراواں نال گپ شپ کیتی ہوں، پٹا شٹا نہیں۔ ویور، میں تو کہ بات گپ نہیں۔ تے ویور، ایں ٹائم جیڑھی گرمی ہے نا، تساں میرے منہ تے پسینہ ݙیہدے پئے ہو، کہیں تے اساں آئی فون وغیرہ الٹرا والے موبائل چلی ہوئے تے اساں ہی سمپل جیہا کیمرے تے بݨیندے ویڈیو۔ تے اوندے بعد ویور اللہ دے حکم نال تیاری کریندے ہیں۔ پہلے تاں گرمی ہے، دھندے وغیرہ ہیں، تے ولا اوندے بعد نماز the time تھیندا پیا، نماز پڑھدے ہیں۔ ولا اوندے بعد تہاݙے نال انشاءاللہ اوندے بعد نا تھوڑی جی چھاں آوݨ دے بعد تہاݙے نال گپ شپ لینے پئے ہیں اور اچھی تے بیسٹ تہاݙے نال گپ شپ لیسوں، کوئی بورنگ نہ تھیسی تہاکوں انشاءاللہ۔ تے ولا سرائیکی منڈے دا تہاکوں حال ݙیوݨے، کیا ترتیب ہے، کیا نظام ہے۔ پڑھیا تے وݙا بندہ ودے، لیکن اساں تھوڑے ہولا ہتھ رکھے ودے ہیں، اساں تے پرینک وچ ودے ہیں۔ تہاکوں کتنی بار بار جیویں ݙسیندا وداں، لیکن اوندا ہک ٻیا طریقہ کار ہے۔ تے کتھائیں لکھی پیا علی نال اساں پرینک کریندے ہیں، لیکن پرینک دی حد وچ کائنی۔ تے ڄلدے پئے ہاں دی تیاری شیاری کریندے ہیں، نماز وغیرہ پڑھدے ہیں، اللہ اللہ کریندے ہیں، ولا اوندے بعد ملدے ہیں، ساݙے نال ہی جڑے رہسو۔ اور جلدی جلدی بھرا ٻیٹھے تھیا، جلدی جلدی سبسکرائب کریسی، بیل آئیکن ضرور دبیسی، بھلݨا بالکل وی نہیں۔ او ویور، جیویں کہ تہاکوں آکھیا سے کہ بھئی جیلے شام the time تھیسی، دھپ وغیرہ تھوڑی ختم تھیسی، ولا تہاݙے نال گپ شپ لاویں۔ تے ویور، خیر نال آئے کھڑے ہاں پہ روڈ دے اتے پاݨی بھرݨ، چیک کریسو۔ اے عربیہ تے کیناں ساریاں لاتھن وے۔ تے ٻال پہلے پاݨی بھریندے کھڑے ہن۔ تے اساں کہ بھر گھنن، ولا اساں بھریسوں۔ تے ویور، کپیاں رکھیندے ہیں پاݨی بھرݨ واسطے، ولا تہاݙے نال تھوڑی گپ شپ کریندے ہیں۔ تے ساݙے نال ہی جڑے رہسو، تھوڑی جہی کپیاں وغیرہ رکھ کے۔ جیویں کہ پاݨی دیاں کیناں اے چیک کریسو، بھریجݨ واسطے تیار تھیاں پئن۔ تے ویور، حال ایویں تساں سمجھو جیویں تے تہاکوں ݙسیا سے کہ بھئی سرائیکی منڈا تھوڑی جیہاں ساݙے بارے ایویں ویڈیو وغیرہ پاتی پیا کہ بھئی اکیلا منڈا فلاݨ ہے تے ڈھینگے۔ تے اساں ہک ڳالھ کرݨ چاہسوں جو تیݙے نال ساݙا کوئی لین دین خاص اے کائنا، اساں تیکوں مطلب ہے اپݨے ہک ولاگر سمجھݨ دا ہک مطلب ترتیب ہی نہیں سݙے۔ کیونکہ نویں نویں ولاگر آ کے ساکوں ڳالھیں کرن، اے تے چنڳی کائنی ڳالھ۔ تے ہیں وجہ کنے حالی توں محنت کر یا اساں چلو اچھے ہیں، ساݙا چینل ہے، اساں گوائی ٻیٹھے ہیں اپݨا۔ تے اوندے بعد توں انشاءاللہ محنت کر، جے ساݙے کنے اتے توں ڳیا، پچھے ساݙے واسطے توں قابل احترام ولاگر ہوسیں۔ تے اوندے بعد ݙوجھی ڳالھ پچھے اے ہے جو اگر تیݙا جھیڑے دا روح ہے، توں اے جیڑھا بدمعاش سوچیا ودی تیݙے نال اساں کریندے ہیں کوئی تیݙا وی۔ تے ویور، جیویں دوست وغیرہ کوئی آہدا ودے کہیں اپݨے چند دوستیں کوں، تے آہدے علی جتھاں ملے پکڑ ڳئے۔ تے وچوں میں جمعے آلی وار ودا وی تھیا، تے ہتھ چڑاند کریندے پئے ہن، تے خاص کرݨ نہیں ملی۔ تے اے حال ملا ویور۔ تے اوندے بعد ویور، اے حال ملا وی انہاں دا سرائیکی منڈے دا، سرائیکی منڈا تھوڑے اݙردا ودے، اݙرݨ جو دے چند دیوار ہن، جو اݙرݨ جا ولا پچھے ترتیب ݙیکھوں کیا تھیندی کیا نہیں تھیندی۔ تے ویور، ایں ٹائم میں تہاکوں ولا ولا ݙسیندا کھڑاں جو میں کلہاں اپݨی ٹیم دے وچ، میں کلہاں، او بندے کافی سارے ہن، کیونکہ میں دوست، میں اپݨی کالونی دے وچ خاص کر میݙے مطلب پکے دوست کوئی کائنی، جیڑھے مطلب میݙے نال رلن، اساں اوندے نال پرینک وغیرہ میں کر ݙکھاواں پرینک، لیکن اوکوں پرینک دی حد وچ نہ ݙتا تھیے، شاید پرینک اچ کریندا پئے یا سیریس کریندا پئے۔ تے اے حال وی لائیو ہے، اے ترتیب ہے ویور۔ ویور، اڄ دا ولاگ جے تہاکوں ساݙا اچھا لڳا ہووے تے ساکوں ضرور کمنٹ سیکشن ݙسیسو۔ تے ویور، اڄ دا ولاگ میں مختصر تہاکوں ݙساوݨ واسطے بݨایا تے انشاءاللہ کہ اڳلا ولاگ بہترین تے آخری بݨیسوں جیڑھا تہاکوں مطلب ہے تہاݙے سمجھ دا ہوسی۔ تے اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے ویور، کل دے ولاگ اچ چلدے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں۔ باقی جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا سبسکرائب کر سکدا، سبسکرائب کر کے بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ بھولݨا بالکل وی نہیں۔ اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر کے لو تھی ڳیا۔